السلام عليڪم دوستو مان آهيان مير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو Mir H D T V. Mir H D T V کي لائڪ ڪيو سبسڪرائب ڪيو شيئر ضرور ڪجو. اڄ اسان ڏيکاريون ٿا توهان کي مزار حضرت نوٿاڻي فقير کنڊو اسٽاپ لڳ خيبر لڳ ۽ ضلعو مٽياري تعلقو هالا ۽ اڄ توهان کي اسان ملاکڙو ڏيکارينداسين حضرت نوٿاڻي فقير جو. هلو ته هلون ملاکڙي جي طرف. ڏاڏي جو ميلو آ واھ پهلوان آ سخت مقابلو محترم جناب صاحب الدين ڀيو فن عاقل ڪٿان پهتا آهن فن عاقل مان واھ پهلوان آ پهلوان کٽيا آهن ادا پاڻي هلي يار پاڻي ڇٽڪارو ڪريو ڌوڙ ٿي ويا مٿي گلاس هڻ مٿي گلاس هڻي اچ سيارو آ پيندا گهٽ تي هڻي اچ ڌوڙ ٿي ويا پهلوان اچي وڃي ٻڌا مهرباني سلطان مريء جون. واه ري واه، واه شيدي واه. مان فقير خليفو آهي پير صاحب پگهر جو خليفو هتي موجود آهي فقير عبدالله ڀيو صاحب. سخت مقابلا. آئون پاڻ مڱريو آهيان. اسين مريد آهيون چڳ وڏا مريد آهيون پير صاحب جا ته فقير جيڪي هوندا آهن اهي ٽوپي مٿو اگهاڙو نه ڪندا آهن. فقير سائين عبدالله ويٺو آهي ۽ سائين صاحب الدين هن سان گڏ شهزادو حبيب الله ڀيو صاحب بابا لالو پلا راشد گٽا پلا شيدي گٽا سائين جنھن شيدي آ اصل شيدي آ ها ناني نانو ڏاڏي ڏاڏو تاڃي پيٽي شيدي آ پهلوان کٽياڻ وسند باگڙي گلو باگڙي چيتن باگڙي سخت مقابلا سلطان مري صاحب جو مهرباني جو هي ڪوٽ ڪري مون کي ماري کٽياڻو آ ماري کٽياڻو آ واه بلا کٽياڻو هاڻ اچي حسيني اچي حسيني بلا راهه مرشدي ان جي سامهون حسيني بلا راهه جڳڙ لطيفي ايوارڊ جو بلا سوڍو جوڻيو ۽ پهلوان امير بخش بگٽي جاري ڪري پهلوان ساجد علي جوڻيجو نئون اڀرندڙ پهلوان پهلوان سوڍو جوڻيجو وسنت باگڙي واه پهلوان واه ري امير بخش واه واه بگٽي واه. ياد آ ته باغ جيڏو ڏنو نه پر وڙي من مڙي ٿميڙي ڌوئي خبر جو ڇانو ٻڌايو ڪا جيڪي معلوم ٿوي ڪا جيڪڏهن ويران منهاج ٿيندي پهرين مهل پهريون دور. چنڊ ۽ سلطان خان جي مهرباني مري جي هر ۾ مهربانا نهار سائين نهار ساتو ايندو نهار خان ساتو وري مٺي يارا نهار ساتو ۽ سلطان خان مري پهلوان نگر ۽ پهلوان جو جيڪو لائق فقير جو ڀائٽو آهي اسان ان کي ڀليڪار ڏانيو. سائين دلاور صاحب هتي موجود آهي. فقير دلدار دلاور محمود پهلوان راحت نگر مهرباني وسند باگڙي جو جي نام ڪل 1000 جا پهلوان راحت نگر ۽ پهلوان ملهار شيدي. سائين فقير ولي محمد جا شهزادا وڏو آهي پڳدار فقير واجد علي سخت مقابلو. پهلوان ملهار شيدي جا پويو سخت مقابلو ٽڪر وارو ڪيو وري شيدي جا پويو ٽڪر قابو ٿي ويو مند پهرين مرشد سائين سڪي نوح تاڻي سرڪار جي ميلي جي شروعات واه ٽڳڙ واه ٽڳڙ تنهنجو پٿر واري شيدي تنهنجو هيو ٽڪ هڻ واه شيدي واه ٽڳڙ مٿي تي ڳايو وارو ڪري ڪوشش وارو ڪئي پر وري بچي ويو شيدي شيدي وري مٿان مانو جا پويو ڪيو. شيدي چيو، مريض مريض سک مريض، هوشو شيدي جي خاندان مان آهي، ميان واري جنگ به هلي، پهلوان ملهار شيدي، سخت مقابلو، پهلوان راحت ٽڳڙ، واه ري ٽڳڙ واه، واه ري ٽڳڙ واه، واه راحت ٽڳڙ واه، واه ري حسيني. 1000 رپيا ۽ بسم الله. هاڻ پهچي آهي پهلوان مولا بخش شيدي. جيڪو صدر آهي پهلوان اسان جي ضلعي مٽياري جو، پهلوان ساجد علي جوڻيجو. سرانا جوڻيجو جوڻيجو جاپو هيو منگلار قابو ٿي ويو. فقير سان محبت آهي مولا بشيدي جي تمام گهڻو ڀائيندا آهن سائين واسارا مولا بشيدي کي سڀئي ڀائيندا آهن مولا بشيدي ڀلو جو ڀاء پهلا ساجو جوڻيجو حسام جوڻيجا قابو ٿي منگلار بهري جوڻيجا هي. جوڙي جو هلو اڀريو آهي مٽياري ضلعي جو معتبر پهلوان آهي جنهن لطيف جي ڀلا مقابلا. پهلوان اسامه معشوق بگٽي جيڪو وقت جو نواب پهلوان آهي ۽ ضلعي جو هينئر جنرل سيڪريٽري آهي، ڊويزن جو جنرل سيڪريٽري غلام حسين چنڊ، صدر پهلوان مولا بخش سٺو پهلوان ڪاريگر جنهن جا راهب ٽڳڻ جي لاء ۽ عبدالله ڀيو صاحب واهه پهلوان واهه سومار سومار اڇي سلوار جا ڏاڙهي رکيل تو ٿيٻو واهه ري ٿيٻا پٽ واهه. پهلوان دلبر ڏاهري برڪت بهور سائين جيڪي شهزادا آيا آهن، نوح ڳوٺ جا ننڍا ڇوڪرا آيا آهن، دوست جن چند دوست جا نالا مون کي ڪونه ٿا اچن، آئون وري ڀليڪار آهيان سڀني کي، پوليس انتظاميا جون مهربانيون، پهلوان دلبر ڏاهري، برڪت بهو، او ڏاهري وڏي آفت اٿئي، ماري او ڏاهري، ماري او ڏاهري، مولا مولائي ٿلهو ڪرا. برڪت بهور، سخت مقابلو، تڳڙ کي انعام ڏيو، دوستو تڳڙ کي انعام ڏيو، ملهه جو قدر ڪيو، صدر، مولا رشيدي، پهچي آهي، قافلي سروار جلال مڱڻهار سان، واهه پهلوان واهه، انعام ڏيو، تڳڙ کي انعام ڏيو، پهلوان برڪت بهور، برڪت بهور ۽ دلبر ڏاهري، دلبر ڏاهري، مريو ڏاهري، مريو، مريو ڏاهري. مريو ڏهري مريو مريو نڀايو مس ڪريو مريو ماريو ادا ڏهري ماريو ڏهري ماريو مار خدائي بري ري جيئن دا پٺلا جلال منگلا پهلوان ڪانگ چاچو ئي ڀائٽو اهو ٻيو ڀائٽو جي چاچي جو پٽ هو ڌوڙ جو انعام روزگار فقير عبدالرشيد ۽ ايڊووڪيٽ قمرالدين فقير انشاء الله فقير سڀئي گڏجي هن ميلي کي رونقون بخشيندا پنهنجي ڏاڏي جي سڀئي ڊيوٽي ڏيندڙن سخت مقابلو واھ پهلوان واھ. پهلوان چنڊ ۽ پهلوان منگلا. فقير آيا آهي. فقيرن کي ڀليڪار آهي. سائين عبدالله ڀيو صاحب جيڪو خليفو آهي روضي ڌڻي جو اسان ان سان گڏ. فقير بلاول محبت فقير. ڇوڪرا هيڏا هيڏا او ڇوڪرا او هيڏا او ڇورا ڪتن جي بڇ ڪونهي. نه ڪو ڪڪڙن جي ويڙهه ملاح ڪڍو آ. پهلوان آ نه ڪو توهان جي چاچي جهڙو ڪهڙو پيء جهڙو ڪو ائين نه ڪيو. مهرباني ڪري ملندي يا مشڪري يا هوٽنگ نه ڪيو. توهان کي مون اپيل ڪئي آ ته هي پهلوان سنڌ جي ثقافت آهي. مولا علي مشڪ ڪشا جي راند آهي. مولا علي مشڪ ڪشا کان ڪنهن پڇيو ته مولا توکي ڪهڙي راند پسند آهي؟ ته کڻيندا آهيون پري پري کان پهلوان ٿا اچن. رهائش کاڌا پيتا ڪنچن سڀ ڳالهه ۾ سائين ولي محمد نه ڇڏيندو آهي پر انعام توهان کي روڪا. منهنجا مولا خير ڪريو جت جو ها جت ها جت ها تنهن ڪشي ته مئين ڪشي هڪڙو ٽيڪو ميڪو ٻيو گالا منهنجا هڪڙو بگٽي بلوچ ۽ ٻيو جت ها ٽيڪو ميڪو بابا ڏانو هاء ري هاء جت رهايا تو مان راڄ ٿيندا سوا لک جت ٿيندا. ماڻهو ڪهڙا هئا جن جا منهن ٽيڙا لڳا پيا سولا ٿيو ٽي وي وارا پهچي ويا پهلوان مولا بخش مولا بخشي ان جي سامهون آهي پهلوان جلال منگرار هاڻ اچي پهرين جون مان اچي رسول پهلوان راهم ٽڳڙ بل انعام درگاهه جي طرفان آخري ڏينهن ٽافيون هونديون آهن ايوارڊ هوندا آهن. ها ها ٺيڪ هي مولا ٺيڪ آهي. سهڻو پهلوان آهي راشد علي کنڊا ضمير شيدي اها جوڙي وڻندڙ جوڙي آهي واهه پهلوان واهه. جو استاد آهي نذير احمد ويٺو مون سان گڏ نذير احمد وستڙو ملهه جي دنيا جو بي تاج ڪمپيئر واهه پهلوان واهه. مولا به شيدي ڏيکار کي چيو آ، هوشيار ٿي منگراڙ. شيدي به شيدي آ ته منگراڙ منگراڙ آ. ٿپ نه ڇڏين هڪ ٻئي کي. ها منگراڙ هڻ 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 تي بعد هڻ. هڻ بر خيال سان منهنجي ڦوڪڻي تي نيرن پٽ ور گهرجن. واه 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 ري واه. ابا اهو ڪيئن ٿيو؟ ماريو ماريو فقير ماريو. نعره حيدري نعره حيدري. واه ري منگراڙ فقير هاء ري هاء. ٽي وي دٻاء ۾ سينا سوڍو جهولي جو هي ته مشتاق مڱريو اسان کي ڪوڙ آيون نه مڱريا مولا راضي هندي مشتاق جي راضي. پهلوان علي بخش ۽ سونار. ۽ پهلوان ساجد علي جوڻيجو. واهه واهه امير بخش واهه. پهلوان ملهار شيدي، پهلوان ملهار شيدي بلا حسين بلا راهب تڳڙ پهرين مهل تڳڙ ماريو آهي، شيدي ڪريو آهي پوء مهل جو مقابلو هيڏانهن سونو پهلوان ضمير شيدي، راشد علي گڏاڻ، ساجد علي جوڻيجو، حاڪم مهراج. يا ويهو ٿورو مهرباني ڪري ٿورو ويهو. وسند باگڙي. پهلوان ملهار شيدي جاتو سخت مقابلي کان پوء پهلوان ڇڏايو راهب تڳڙ وري راهب وارو ڪيو وري مٿان شيدي جاتو ويو شيدي جا جاکا ملهار ڪاهيو جاکا به هڻي ۽ تڳڙ قابو شيدي باقاعدي آپريشن به ڪري مل جي واهه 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 جاکا اندران ٻاهران اکري موري پڇي ٽلڻ پاسا پٺا اڌڪ ڪن مڙ ملهار واهه مڙ ملهار واهه مڙ ملهار واهه. هي مولائيا حسينيا ڇا ته استاد جي مون کي چوندو آهي بابا تو جو وارو آهي پڙهيا لکيا آهيو نوجوان آهيو تڏهن مون کي چوندو آهي ته تون ڇو ٿو ڳالهائين الائي منهنجو استاد ويٺو آهي ڏکي به ٿيندي آهي ڳالهائڻ ۾ پهلا ساجد ملهار کي انعام ڏيو 200 ملهار جو قتل ڪريو منهنجا پيرزاده کي واهه پهلا جوڻيجا واهه جوڻيجو مڱرار اڇي سروادا جوڻيجو ڪاري سروادا مڱرار. ٽنڊو محمد خان ۽ جوڻيجو مٽياري واهه پهلوان واهه واهه جوڻي واهه ري مڱڻهار واهه واهه ري پهلوان واهه واهه پهلوان حاڪم علي مڱڻهار واهه هاڻ پهلوان راشد گڏاڻ زمين شدي جاڳ ڀٽائي گهوٽ توکي سگهڙي جي سرلا ڪري مرن پيو مارويون قابو آهي نه ڪوٽ، اچ ته تنهنجي اوٽ، ڏاڍن کي ڏاري وجهون، سخت مقابلو پهلوان وڏن وارن سان، پهلوان کٽياڻ ۽ شيديء کي پنهنجي سڃاڻپ پاڻ ئي آهي، شيدي پڌرو آهي، ڀلي ڪيترو به لڪايو، پر چنڊ کارن ۾ ڪونه لڪندا آهن، شيدي ڪڏهن به نه لڪن. وڏو پڳدار آهي فقير صاحب واجد علي نوبڙو تمام هر پريما جو مريد اچي پهلوان حاجي سومار ٿيٻو انعام ڏيو شيديء کي شيديء علي مل ڏيکاريا ملهار کي انعام ڏيو پهلوان ضمير شيدي ٺٽو ضلعو کٽياڻ حيدرآباد وا کٽياڻ وا واري شيدي وا کٽياڻ جاٽويو شيدي ڇڏائي برسات لاء ۾ وارن جي واري وا وري کٽياڻ چٻريء جيئن بي پاڻي ول چٻريء جا وڻ به جيئن مينهن جي چٻن ۾ چچن ڪندو رهندو آهي تيئن شيدي چٻريء شيديء کي واه پهلوان شيدي واه واه ري شيدي واه کٽياڻ پٽ واه واه ري کٽياڻ تنهنجو بچڻ واه شيدي تنهنجي محنت واه ري واه واه شيدي پٽ واه. اڄ مين تاج ميون آهن ۽ ڀلا لوهڙا ڌاريا آهن اهو به جو لاء ڪيو هڪ تي ۾ ۽ فقير تڏهن فقير ۾ ماکي ته سڀئي فقير ته مين ۾ سڀئي فقير. سڀاڻي انشاء الله سڀئي هوندا مون کي يقين آهي ته هي ڏاڏو جو ميلو آهي سڀني جو آهي سڀاڻ سائين تاج محمد سائين ماما شعيب وارث فقير وارا به هوندا سائين لاکي وارا ۽ انشاء الله سڀئي گڏجي پنهنجي ڏاڏي جو ملهه تاج کي رونق بخشيندا هئا پهلا نوا پهلا شيدي اوپري اوپري ۽ ڏاڍي شيدي کي وٺي ڏني مهرباني ڪري ڇوڪري او ڇوڪري واهه پهلا نوا ضمير شيدي راشد گڏا کٽيا روا واري کٽيا روا اها آهي کوٽي خاندان. مريو ڏهري مريو ڏهري منهنجا مولا مٿو ڦيرائي ڏهريء جو مو الا سائين ڪنڊو لڳل پير ۾ پر ڏهري ڪري مريو ڏهري چڱو مريو مريو ڏهري مريو ها ها مر ها مريو مريو انعام ڏيو ضمير کي انعام ڏيو. پهلوان علي خان چنڊ ملهار سنڌ پهريون ٿو واه ري واه مريو ڏهري خلق ۾ نه بڇڙا ٿيا مريو مريو مران پهلوان حاجي سومار ٿيٻو ۽ پهلوان مري الائي بخش مري. مري ري سلطان خان باهي جمعي ڪنگو جو ريز رات محمد سلطان مري. هي نوجوان سکڻ ٻار وري وڌي مڃي ٿو. واه سما ٿيبا واه ٿيبا واه. واه پهلوان سومار واه. سومار ٿيٻو تمام نيڪ نمازي پهلوان آهي ۽ خاص ڪري سائين ولي محمد جا جيڪي به فقير سائين نوح جا مريد آهن سي نماز گذار تڪبير پڙهندا آهن. ٿيٻو ڀلو پهلوان آ، ٿيٻي جو قدر ڪريو دوستو ٿيٻو پهلوان آ. پهلوان منهنجو فرزند پهلوان بجلي ٻيا ڪونه ڪيو مال هٿ ۾ هوندو آ. بيحد ماڻهو من ڏسڻ پيو آ سو غلام سر ڪو وچ ۾ ماڻهو ٿيا پيا ڪن. واه ري سلطان مري واه مظفر واه صاحب الاهي اٺين درجي جو شاگرد آهي پهلوان. مقابله صدر پهلوان مولا بخش پٿر پهلوان جلال مڱڻهار. پکالي اڄ پهريون ڏينهن هو جنهن جي ڪري ڇو دير ٿي وئي ۽ انشاء الله سڀاڻي ڇٽڪارو به ڪندو پکالي لاء منهنجو پير آهي پکالي کي به انعام ڏنو وڃي پهلوان مولا بخش جلال مڱڻهار جنهن جا اڄ هزارين يار آهن پهلوان عابد فهيم واه ري واه صبح ملوڪاڻي واه واه پهلوان صبح ملوڪاڻي پهلوان معشوق علي بگٽي وقت جا ستارا آهن واه ري واه واه ري ستارا واه واه ري مولا بخش واه. سومار جو ميلو به سومار تي آهي، سخي ڄام ڏاتار به سومار تي آهي ۽ فقير فقير نوتار جو ميلو سائين جو ختم ٿيندو ته هوٿي مشاغ جو ميلو شروع درسر وارو ٽنڊي آدم کان پريان فوجي موڙ مشاغ. پهلوان کٽياڻ کي چيلنج آ برڪت پوڻ جو واه پهلوان جتو آ واه ري واه زمين شيدي ٿيو آهي ته هتي جي عوام جو شڪر گذار آهيان جن منهنجو قدر ڪيو آهي تمام ٿورائتو آهيان واه پهلوان واه پهلوان حاجت حاجت عابد فهيم پهلوان سو ملوڪاڻي جو آخري شاگرد آهي واه ري هاي ري حجت پٽا هاي ري حجت. ڪو اسان آفيسر به هجي ادا سائين گل پنهنجا ميلا به ڪرائيندا آهن توهان سائين محمد بچل گل صاحب کي ڀليڪار شيخ سومار جو ميلو گل ڪرائيندا آهن ببر ۽ گل واپران علي خان جند علي خان جند اچي پهلوان راشد علي کٽاڻ برڪت بڙ واري علي يارا هر جڳهه کي مون مدد ڪئي، سڀاڻي به پهچي لالا رحيم پٺاڻ لڳي تاري، سڀاڻي به پهچي لالا رحيم پٺاڻ، لالا پهلوان آ، غلام مصطفيٰ نارو شالا سڀاڻي، پهلوان شهباز شيدي، شريف معيز غني شيدي، پهلوان سومار ديبو. واه ري واه، واه ري واه، گفتي واه، اچي پهلوان آهي، سخت مقابلا آهن، پهلوان چند. مظفر چند رحيم. اري ايڏا ڏيڏي او ماسي چپڙا او ماسي چپڙا گو ساٿو هيٺ لهو هيٺ لهو هيٺ لهو صاحب هيٺ ويل مرغي پٿارائين هيٺ لهو هيٺ لهو واه ماسي چپڙا واه نه نه هو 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 نياڻي ڏني بن ٿرو ثابت ڪري ڇا ٿو. هي آ بجلي، سج لٿو انهي ڪري نڪتم. هي آ سولر سسٽم بجلي. واه پهلوان واه، سخت مقابلو. پهلوان مظفر چند، خانجار پهلوان چند، ڪاري سلوار دا چند ۽ جيڪو گهوڙا پٽ پيو ڪري سو آ گوپانگ. مولا بخش جو دل وڌايو، علي خان چند واه مري وئي، مري وئي، واه مري وئي. منهنجو ٻچو آهي. واه ڀاڳ جيڪي نوجوان ڪتا مارگا او پاور ايس پي ڪم ڪونهي ڪو جي فيصلي کي پاڻ سائين رمضان علي مير جي صاحب وڏو منشي ۽ جمعدار محمد عمر سومرو اسان جو سائين منهنجا ههڙا اهڙا جمعدار جيڪڏهن ملهه وڙهن ته ڪير ماريندن محمد عمر سومرو تمام اسان جو پيارو دوست آ پراڻو آ هن لاء الاهي عزت آهي. سخت مقابلا پر راشن گجان بل آ 500 200 بل کي ٿورو وڌايو مولا بخش جي راشن گجان. شيدي جو پلاند شيدي پيو ڪري سائين. سائين غلام محمد وساڻ ان جو شهزادو آيو آهي راول خان وساڻ سڪندر وساڻ هي ٽيڪ ڪري نام اسان جي لاء مهربانيون ادا راول وساڻ جون منهنجا ڀائٽيا آهن هي ٻيو ٽيڪ ڪري نام آهي ۽ سلطان مري رئيس جبل خان رحيم صاحب جي ڳوٺ کان ايس ايڇ او رحيم کوسو. سان منهنجي سان تمام وڏي محبت آهي اسان حجت آهي ته رمز علي سائين معتبر اسان جو آفيسر ويٺو آهي وڏو منشي سخت مقابلو مولا بشير مير خادم حسين ٽالپر ارباب علي حاجاڻو ادا غلام محمد جا پٽ آهن ڳوٺ کان مساڻ کان آر ڪمال وڏو ڪمال وارو وساڻ حاجت اڇ سوال دا جت ڪاري سوال دا فهيم حاجت ها الانا جت ها مير جت مير جت ئي الله بخش مير جت بها مير جت دولت مير جت ڪيڏا ڳوٺن جت جا ها هوشيار ٿي منهنجا مولا خير ڪجا هن چاچي جو خير ڪجا مرشد سائين هن چاچي جو خير ها چاچا بابا ري ها ور گهوڙا ري بابا مريو مريو هر هر چاچا هر منهنجا مولا ئي ڀولو گذاري پار اٿس جي ڏنگ ته اڳ ۾ ئي ڪونه ڏس ها ها جت پوئتي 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 ادا سائين رمز علي ويٺو اسان جو معتبر آفيسر ها هوشيار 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 پوئتي پوئتي اري مار پي ها مريو مريو مبارڪ هو جتن کي جتن کي مبارڪ هو نيم جو دوا ڀلو پهلوان آ سوڀ ملوڪاڻي معتبر پهلوان ويٺا آهن اسان معشوق علي بگٽي جنهن جو يار آهي نواز لاشاري پهلوان نواز لاشاري خان صاحب سومار تي مريد آهي درگاهه جو پنهنجي مرشد جي حوالي هر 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 سائين ولي من شبير خان دل وڌايو سائين شبير خان ڪلو 500 وسند باگڙي چيتن باگڙي گلو باگڙي دولت باگڙي دولت گذاريو وڏو دلال هو، ان جو پٽ ايندو آهي، جاپان وارو آهي. واهه واهه مولا بخش واهه، واهه مولا بخش واهه، واهه مولا بخش واهه، واهه رشيدي واهه، واهه مولا بخش جو ضلعي جو صدر، مهربانيو مير سلطان مري ۽ رئيس جبل خان کوسي ڳوٺ کان، واهه مولا بخش کي کڙئي هڪڙي، کڙئي هڪڙي. ها فقير فقير مل هيء ٿا ڪن مل هيء ٿا ڪن ٻڌايو مون کي ماء جي ٿڃ the وات مان جي قسم آ ان ميدان تي مل وڙهيا خدا جو.